لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ واہ، فل سنی ڈے ہے جی۔ اوپر جاگنے تے دے تکی سکنے ہو صحیح فل۔ اج 31 ٹمپریچر ہوسی۔ اج روزہ ہے 26واں۔ تے دیہاڑا آئی گیا ہفتہ، یعنی بار سیٹرڈے۔ اساں اس کی سیٹرڈے بھی آخنے ہیں، پر ہاں سیٹرڈے ہے، گوریاں نی زبان ہے۔ ادھر ککڑی ڈکی ہوئی رات نی، اتھا باہر ڈکے ہوئے سی۔ کتی کی روٹی پائی ہے پہلے، پھر وہ کام شروع کریے۔ او شیلا، اے شیلا، شیلا رانی، how are you? بسم اللہ الرحمن الرحیم۔ کنی جائے چھوڑیا، دوڑی جا، دوڑی جا۔ اج کدھر جلی ہیں؟ جا، جا، جلدی مڑیا۔ آئی جا واپس۔ ہاں، ہاں، ہاں۔ کنی جا۔ شاباش۔ اج باہر نا ویو جی، بہت ہی پیارا ویو ہے اج، ماشاءاللہ۔ پر دیہاڑی لگسی گرمی۔ اج روزہ صحیح پکسی فل۔ آخری روزے رہ گئے جی۔ اج تو بعد ترے یا چار۔ پتہ نہیں ہن اللہ کی جے کچھ منظور ہوسی، اوہ ہوسی، ہن پتہ نہیں چار ہونے یا ترے ہونے۔ چار ہونے تے چنگا، ماڑا ایک ولاگ ایکسٹرا ہوسی۔ ترے ہوئے تاں وی روزے داراں نی خوشی زیادہ ہوسی۔ چوچے کوئی دو باہر نکلے ہوئے، بلے بہت سارے باہر نکلے ہوئے، کسے دا باہر نکلے۔ ککڑاں نے پنجرے کیتے جی صاف، تے ہن دانا پانی پائی سٹیا انہاں کی۔ بچیاں نا کیا حال ہے انہاں کی تکاں، یہ کھانے پہ۔ انہاں نے پنجرے چینج کری اوڑے اج، کیونکہ یہ ڈبل پنجرا لگا ہوا تے اس چوں بچے میں مطلب نہ نکلن، اس چوں باہر نکلی جانے۔ ککڑے واسطے رکھے ہوئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ میں بھی ٹھیک ٹھاک ہاں، الحمدللہ، خیری مہری ہاں۔ تے تساں تکنے پیو جناب یوٹیوب چینل قاضی جی چھترو، تے میں تساں نا میزبان قمر شہزاد۔ تے اج نی ویڈیو شروع کرنے سے پہلے میں تساں آخساں ہمارا چینل سبسکرائب بھی کرو تے جڑا لائک تے شیئر بھی کریا کرو۔ اج نی ڈیٹیل کچھ اس طرح ہے جناب کہ تھمب نیل تکی تساں پتہ تے لگی گیا ہوسی کہ کیجی ویڈیو ہوئی۔ بہرحال، فی الحال ماڑا پروگرام ہے کہ ہن جلنے آں بازار۔ تے اج دو کوریج سن، ایک تاں میں اتھا نعمان شوکت کی آخیا، او کوریج کرسی، تے ایک میں کرساں اج شامی، یعنی دو افطاریاں۔ تے ہن جلنے آں بازار، بازار نی ڈیٹیل جو کچھ ہوئی تساں دسنے آں، تساں نال شیئر کرنے آں، تے باقی شامی نا ویو تساں کی انشاءاللہ پہنچسی۔ تے ہن اچھو جلاں بازار، اتھوں کرنے آں مزیدار ویڈیو شروع۔ ہاں جی ویور، اج نی ڈیٹیل کچھ اس طرح ہے کہ اج روزہ ہے 26واں، تے اپریل نی تاریخ ہے 6، تے دیہاڑا ہے اج سیٹرڈے، یعنی ہفتہ۔ اپنی زبان چ اساں اس کی آخنے آں بار۔ باہر فل دھپ ہے۔ ایک ادھر بھی گلاب ہے جی، اس نا بھی ویو تساں کی کرانا ہے تاکہ سکنے ہو کہ ماشاءاللہ پھل تو ہن تھوڑے تھوڑے ختم ہوئی گئے، ٹہی پے کچھ نویں لگنے پے۔ کیا بنا سا پیا۔ اپنی زبان چ اساں اس کی آخنے آں بار۔ تے اج فل سنی ڈے ہے، ٹمپریچر 30 تو 31 ہوسی، تے ٹائم ہوئی گیا ہن تقریباً 11۔ ہن اچھو جلاں بازار۔ باہر نا ویو جی کچھ اس طرح آ کہ کنکاں پکیاں، پکنیاں پیاں بس۔ تکی سکنے ہو کہ ہن گولڈ ہونیاں جانیاں، گرین تو گولڈ۔ جسلے پوریاں گولڈ ہوئی جاسن، پھر اے کپن جاسن۔ ہن سائیکل ماڑا کھلتا ہوا باہر، اس کی مارنے کک تے جلنے آں بازار۔ جناب، میں پہنچی ہاں اپنے بازار۔ کیا نمبر بیٹھے ہوئے کوئی دو بندے، ترے، چار۔ ادھر مکی ملی گیا جناب۔ نام سنا کیا؟ امجد علی یا محمد امجد؟ یہ کی جاگ؟ اے ساڑے مامے علی شان نا پتر ہے جی، میرا انکر تو امجد علی، حال مقیم بلیک برن۔ ہیں جی؟ اور سناؤ، صحت طبیعت؟ الحمدللہ۔ کدھر جائی رہے ہو؟ اے ڈڈیال دا کوئی دل۔ ہلا پچھے گڈی آئی گئی، ساری ہم سے ڈکی کندا۔ سا جائی سکنے ہاں۔ پھر ملنے آں انشاءاللہ بریک تو بعد۔ اے ہے جی عاقب نی دکان، سلار علی کریانہ اینڈ سبزی سٹور۔ سبزی اتھے ہے، پچھے جو ختم کری اس نے۔ اے ادھر حاجی ہوری پھرنے پے۔ چاچو راسب، اے وی آئے وے۔ پہلوان سجاد ہے ساڑا۔ گڈی کھا نی بھری ہوئی اس منجیاں ڈنگراں واسطے آندا۔ یعنی منجیاں تے گئیاں واسطے۔ گئیاں اک دو رکھیاں انہیں تے نال منجاں۔ بندہ ملی گیا نے۔ ویورز، میں بازارے پھر پہنچی آیا۔ شام نے ہن 5:30 ہوئی گئے۔ تے ہن اساں جلے آں ڈیم اپر۔ ڈیم اپر افطاری اج ماڑی۔ بڑیاں دیہاڑیاں تو اس افطاری نا انتظار سی۔ ترے واری کینسل ہوئی، بلکہ کرائی میں کینسل۔ تے ہن پھر رکھائی دی اج، یعنی کہ اج رکھائی وی 26 روزہ ہے۔ اج 26 روزہ ہے، سیٹرڈے ہے، تے ٹمپریچر پوری دیہاڑ 30 پر رہیا، تے ہن آیا وا 28 پر، پر سٹل گرمی ہے۔ تے ہن اساں جانے پے آں ادھر، تو کوئی سنگ لونا ہے میں، کیونکہ جاساں سارے بازارے گئے سدا آ۔ اے ساڑے بھرا بن راجیاں وچ وی مڑے، راجگان برادری نے نا، تے انہاں اساں سدیا وا، انہاں نی پارٹی ہے۔ اے آئے تکی سکنے ہو جی، راجہ ساجد تے راجہ زعفران۔ کول ہونے نے اسے دسان کونی نکلی ہے۔ جیڑا رفیق چانڈیو کنا پیا کوئی فروٹ فراٹ، جاوید بھٹی، وہ ہے نا، پٹھے پاسے دسنا کوئی صحیح آ۔ صحیح ہے۔ شاداں نے نا۔ واہ جی واہ۔ شہزاد کہانی والا۔ اے کیا حال ہے؟ اے ساڑے تائی پنڈو نا مڑا ہے جی، کہانی دا شہزاد، پاپے جہانگیر نا نکا بھرا۔ پتہ کرو نالا، مجھے بہت۔ اے دو نکے نکے درویش اے، اپنے درسے نے، سر والے درسے نے۔ اے پتہ نہیں کدھر پھرنے پے، کوئی سبزی فروٹ گھننے دا اے، میں شک ہے۔ ادھر بھی ملی گیا جی چوہدری ماجد، حال مقیم چیتھا مل، فرام سر والا موڑا۔ ہن پہلے پنڈ والا موڑا ہونا سی، اج تاں ماشاءاللہ مبارکاں جی، نویں گڈی نیاں۔ گڈی نمبر پلیٹ تکی سکنے ہو، KT 794 MK نواز۔ اے کیڑے نواز نی گڈی ہے؟ کیڑے؟ ہلا اتھے کھل، اتھے کھل، فوٹو اک سی۔ گزارا نہیں، گزارا نہیں ہے جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کدھر جلے ہو؟ خیری نال؟ یار، ٹائم ہی کونی ہونا، پچھلے سال آیا، شاید رہی گیا لگا۔ پنجاب کیا حال ہے؟ میں یہ گل ہے جی، جتھا اساں کھلی جاں، تجھے پتا ہے، اسے جتھا اساں کھلاں، اتھوں ہی لین شروع ہونی۔ یہ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے ایک ہور گڈی لگی سی پچھوں۔ گڈیاں ہی گڈیاں ہوئی گیاں جی اج، ماشاءاللہ، ماشاءاللہ۔ موسم نا پتر ہے، ہن میں پچھانی کنا تجھے، ہن نہ چھوڑنا۔ کپڑے چاہیے نا، پھر تو پھر گیا۔ اے چوہدری واجد آیا جی، بلی والا، واجہ۔ نک نیم اس نا واجہ آیا۔ او کیا، کیڑے کپڑے آنے جلیا ہے؟ ماجد گیا کوئی کپڑے درزیاں کول، اس او چانے تے جلیا۔ تے اے بازار ساڑا صحیح بھکھیا وا اج۔ بابا گلا نے کھوہ کول تے میں تے جاساں بن۔ اج گھنٹہ کھایا تے مڑے آنے جیسے ہی کھل۔ ٹینکی تے کسے کنے بڑی پرانی ٹینکی ہے، ماڑے کولوں پہلے نی۔ روزے نا ٹائم جا دور آ۔ اے میشا کے اس کی کون سدا؟ آ دو ماڑے بھتریے ہور آئی گئے ادھر۔ اوئے کدھر پھرنے ہو؟ لیگ پیس کنے دے گئے تھے جی۔ لیگ پیس دس یار کتھے نی؟ دس نواں کتنے کھاندے نی؟ اے دے۔ اوئے ماشاءاللہ، ایک میں نہ چاہیے نا وچوں۔ ایک کرو جی۔ ہیں؟ نہیں، نہیں۔ کوئی مسئلہ کوئی نہیں۔ یہ تو پتہ نا سڑے ہوئے۔ ہاں جی، کلر ہی ہے جی۔ یہ کلر ہی ہے جی، اس کے اوپر مرچاں لگیاں ہوئی سوئیاں۔ اے نکے پتہ نہیں کون آنا۔ بڑے جنے۔ واہ جی واہ۔ او بلے۔ سنگیو۔ ادھر بھی انٹرویو ہونا پیا۔ پتہ نہیں ہوئی گیا۔ کیڑی چنگی ہے گڈی ماجد، کیڑی پاس کیتی ہے؟ الحمدللہ۔ کیڑی پاس کیتی ہے؟ جی، اے پاس ہے جی۔ ہالا، اس کی کیا پچھے کی ہے او بال؟ نہ، دوئے ٹھیک ہیں، لیکن یہ تیار ہوئی تاں او ہالے ہوسی۔ یہ کیڑے سالاں نی ہے تے او کیڑے سالاں نی ہے؟ او پرانی ہے۔ یہ 83 نی تے او 42۔ 1942 نی؟ ہاں جی۔ او تاں ٹھیک ہے نا، پھر او چنگی ہے نا، جیڑی اجاں تک چلنی پئی، 1942 نی گڈی ہے جی، اے تاں ماجد نی۔ ماشاءاللہ، بنتی وی چنگی ہے۔ ہن پتہ نہیں انجن نے کیا حالات ہے۔ پورا میں کھولساں اس کی انجن آپو اس نا، پھر تساں دساں کہ اس نے انجن نے کیا حالات ہے۔ یہ گڈی چنگی ہے ماشاءاللہ۔ اظہرم وی جانا، اظہرم کیا حال ہے؟ گہما گہمی ہے جی، آخری روزے نا ٹائم رہ گیا۔ چوہدری صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اے آئی گیا اک مہاڑا سنگی علی امجد، سرے آلے موڑے والا۔ ٹھیک ہو نا؟ بن جساں نا۔ بس حمزہ کھلائی گیا، کھل اتھا تساں اچھنے آں تے پھر کٹھے جلنے آں سارے۔ نو آئے کونی ڈڈیالہ والے؟ لگے اچھنے۔ کیا نیوز ہے؟ جلے آں جی، ٹائم پر افطاری ہے۔ ٹائم پر تو اے میں پہنچا جی اکبر دکانہ پر، نکا فیضان بیٹھا ہوا، آپ ادھر ایک گھنٹے پہ کوئی چیز آئے تو کسی نے کتنے بزی ہے۔ ایک ادھر جوان آیا ہوا، کیا حال ہے تساں نے؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ یہ سٹک نہ پیا کرو، روزہ رکھی دا، نہیں چنگا ہونا۔ عاقب دیکھ، حافظ نا سارا نکا بیٹھا ہوا۔ پتری کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں آ؟ روزہ رکھیا انہیں؟ ناں کیا پایا نے؟ اس نا ناں ابو سفیان۔ پنج روزے رکھے۔ سفیان، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے رکھے، پنج چھ رکھے۔ پنج روزے؟ اوئے ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ، زبردست جی، بہت زبردست۔ کتنے سالاں نا آ؟ 5۔ میں سالاں نا روزہ، قسم زندہ باد، زندہ باد، پائندہ باد۔ دکان بند ہوئی گئی جی، اساں جلے ہاں، نکلن لگے ہاں۔ اے ساڑے ملک صاحب بھی گئے۔ کیا حال ہے؟ وعلیکم السلام محترم، کیا حال ہے؟ روزے کی بھلانے ہو یا تنگ کرنے پے روزے کی؟ صلاح یہ باؤ۔ روزے کی یہ چیزاں شیزاں گھرے نہیں ہیں۔ یہ مطلب روزے ہی تنگ کرنے پے پھر۔ اور سناؤ، صحت طبیعت؟ اچھا جناب، ٹائم پر صحیح روزہ کھلاساں ہوتا۔ اللہ اج گھر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جائی سکنے ہو پھر۔ یہ ساڑے محترم بٹن تو ہے جی۔ ادھر شعیب بھی لگا، پتہ نہیں کیا کرنا پیا، بیٹھا ہوا پچھے کاؤنٹر میں۔ اج پھر کے جوان جانے پے۔ اے ماڑی گڈی تیار ہوئی گئی جی، اپنی گڈی دتی او عاقب کی، تاں میں اس گڈی پر جلیا، اساں جلے ہن ڈیم پر۔ چلو اچھو جناب۔ ویور، بسم اللہ الرحمن الرحیم۔ اے سارے جواناں نا پہلے تک سکتے ہو، رش پیا ہوا۔ اور کوئی خطرہ، موٹر سائیکل والا کوئی ٹکر ہی نہ ماریا کوئی۔ یہ خطرہ۔ ماسٹر سارے بیٹھے ہوئے ہیں۔ طوفان بھی لگا ہوا۔ یہ چکڑ بھی تکی سکنے ہو روڈا پر کتنا آیا۔ نمازی بندہ ایک موٹر سائیکل ہے، ادھر جائی نہیں سکنا، نہ پیدل جائی سکنا، گڈی ہونی چاہیے۔ کیا کریے؟ گھوڑا ساڑا جائی رہیا، چھتر والا گھوڑا پچھو۔ ماشاءاللہ۔ میں تو دسیا بھی کونی۔ اب پہنچے ہیں جی اساں بنے سرے پر۔ ٹوکا ہے۔ ٹوک راجگان ادھر ہے تے یہ پرے لوہارنا بندہ آیا۔ ٹکی دے مکر دینے۔ ادھر ساڑے یہ گھر نہیں پتہ کوئی سی جی کچھ نہیں نہ تھا، شہر نا گھر ہے۔ ادھر مغل شغل ہی ہے تے اس پاسے راجے۔ ساڑی جیڑی جانی تھی، یہ کسے نی کوٹھی نواں چڑھیا ہوا راجے نے۔ راجہ برادرز۔ یہ پار، ہاں، شہر پانی اوپر ہے جی۔ ایک اسی کسی راہ جانا پیا۔ اے اساں چلے آں لوہاراں نے کسے۔ ویورز، روڈ تکی سکنے ہو، ایک بار اس پر میں گیا سا ریتو نی فلم بنانے، تاں اوہ روڈ جانی پی نے، ادھر ہی چلے آں سارے۔ اے کیا او سوکی جانی پی۔ نال باہر نا روزہ افطاری ہے۔ او تے پانا پیا نا، افطاری کرنا جلے میں گھروں پانا شروع ہویا۔ ویورز، اساں ڈیم پر پہنچی آئے ہاں، بلے بلے کرنے آں۔ اتھا کوئی دسنے، اے او دا کی ہوئے، او دا، او روڈ پور تو توڑ جانی ہے نا۔ او دا ویور لگا ہوا، مطلب ڈیم دریا نے دندا ہے۔ ادھر گیا، او دا۔ اتھے اساں جانا۔ تاں روڈ جانی پی۔ موٹر سائیکل تو پھر ٹھیک ہے، پر گڈیاں کا تو کس طرح گئیاں، کوئی سمجھ لگی۔ جنے بلے بلے ڈھلے اچھنے افطاری والے۔ یہ افضال لگنا پیا۔ افضال ہی ہے۔ افضال ہے۔ اے بسم اللہ، کیا حال ہے؟ آئی جو بلے بلے۔ پہنچی آئے ہاں حاضرین ناظرین، اساں اینڈ پر پہنچی آئے ہاں۔ میں ڈیم پر جتھے افطاری ہے، تکی سکنے ہو کہ عوام بالکل ویٹ کرنی پئی، کچھ بندے بہی گئے ساڑے، ماشاءاللہ۔ ساڑا جنا جڑا ماڑا ڈرائیور ہے، تکی سکنے ہو، کمے کاجے کی لگی پیا۔ باقی جوان بھی سارے تیاریاں چ، کوئی پکھا جھولنے پئے، پتہ نہیں کی ہے، کوئی مچھر ہے یا شاید می شک ہے اتھا مکھی تے کونی۔ راجہ سکلین بھی آیا ہوا، پورا دسنا پیا مکی، می شک ہے ہوا ہے۔ ادھر جوان سارے لگے ہوئے اپنا اپنا کم کاج کرنے پئے، کیونکہ روزہ اینڈ پر ہے ملو۔ کتنے منٹ رہ گئے جی زعفران؟ 8 تو 10، 18 منٹ رہ گئے، یعنی کہ 8 تو 10۔ کہ خالی 8، 10؟ 10 منٹ۔ اور جی مولانا صاحب، تساں سناؤ، ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ صحت بھی ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت بھی ٹھیک ہے جی؟ ٹھیک جناب۔ ہاں جی محترم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ ڈشاں ٹھیک کرنے نا جنا تو ہے نا؟ جی جی۔ بسم اللہ، بسم اللہ۔ عامر یات بھی آیا ہوا جی، اے ساڑا۔ کیا حال ہے تساں نا؟ صحت طبیعت؟ روزہ تنگ تے نہیں کرنا؟ تھوڑا جہا کرنا، میں نا دو چپوکے دے نا بن پانی اچ۔ کیا خیال ہے؟ ٹھنڈا کری نا روزہ۔ پانی تے صحیح ٹھنڈا ہوسی۔ او ادھر منہ کر، اے تے داڑھی ایس نہیں ہوئے۔ میں ہاں کوئی کڑی بیٹھی ہوئی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شیر ماڑا دبلیاں پلیٹاں بنانا پیا بڑیاں۔ تولی، تولی، تولی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ راجہ سکلین ہوری لگے ہوئے ادھر، سموسے شموسے کوئی رکھنے ہوئے۔ محترم، کیا حال ہے؟ صحت طبیعت؟ ٹھیک ہو؟ اے ویو تکی سکنے ہو جی، سارے بندے اتھا بیٹھے ہوئے نے، یعنی جڑے افطاری کرنے تے کچھ بندے اجے سٹل لگے اچھنے۔ ایک موٹر سائیکل اے لگا اچھنا، ایک او پچھے لگا اچھنا۔ او دسنا کونی اتھوں، اے دا۔ اجے ہور اپروں بندے کونی کوئی دسنے۔ اے موڑی ہے جی، موری یعنی اپر ہے تے تھلے اس کی موڑی آخنے جگہ کی۔ اے پھری چھو تے اے ڈھوک راجکان، ساڑے راجہ بردرز نے گراں آ موڑا۔ اے پار مغلاں نا، مغلاں نی ڈھوک ہے، ڈھکی آلے جڑے مغل ہے۔ ایک کوئی بکلین کھلتا ہوا اتھا، کیونکہ اتھوں بنوں ریت کڈنے ہونے سے۔ اے بیلا جڑا آ، اتھوں ریت کڈنے رہے تے پانی ہن چڑھی گیا، کیونکہ ہاڑ آیا ہوا جس کی آخنے کانگ۔ اتھا پورا تساں کی میں دسنا آ، ساڑی دربار بھی ہوسی شاہ ویلی۔ اے نکر ہے، ہمیشہ کے پر ہے۔ ماشاءاللہ۔ اے تکی سکنے جی، اساں بالکل دندی پر کھلتے ہوئے، کتنا اچ، کتنے اساں تھلے آئے ہیں، تو پھر اس تو تھلے ہور کتنی دندی ہے، جتھوں ڈیم جانا، دریا، سوری۔ اے دریا چالو ہے جی، تے بالکل آواز کونی، سمندراں نی طرح خاموش جائی رہیا۔ اے اساں کھلتے ہوئے آزاد کشمیر وچ، اے پاکستان ہے پار۔ اے اگر تساں مسجد دسنی ہوئے تاں اے نونٹلے آلی مسجد ہے جڑی پتن اپر ہے۔ اتھوں اپروں ایک سڑک وچ نہیں کہ کہڑے پاسوں اتھوں لینی، می شک ہے او جڑا گلا جا دسنا اتھوں وچوں لینی سڑک۔ اے پار سارا ویو پاکستان نا آیا۔ ہن نیرا پئی گیا، یعنی کہ دین لئی گیا بن پہاڑیاں پر، تو کوئی منٹ رہ گئے روزے کے۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ جناب۔ ماڑی ٹیم بھی آئی گئی جی۔ دساں۔ بالکل جی۔ اوئے محترم، کیا حال ہے؟ کیسا ویو ہمارا؟ تہاڑا وکی ناں کیا؟ وکاس وکی یا وقار؟ وقار۔ اے وقار وکی ہے جی ساڑا، پاپے عاشق نا ہوٹل جڑا اونر اتھا ہی ہے ہن، پاپا عاشق لے گئے۔ ماشاءاللہ، اج بڑیاں تیاریاں چ آئے ہو۔ تکو نا جی، بوٹ شوٹ ماشاءاللہ۔ قسم ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او ادھر چھوڑا، کدھر گئے ہو؟ عاقب کدھر گیا؟ اے ساڑے راجہ ہورے جی، کھانا جڑے اساں کے پر دینے ہونے، راجہ سفیان، راجہ امجد، امجد نے چھوٹے بھرا۔ ادھر دعا شروع ہوئی گئی، چھوڑ سے دعا دساں ہن۔ آمین۔ حافظ کہڑے پاسے بیٹھے، پتہ کوئی نہیں۔ وہ ساڑے اپنے حافظ بیٹھے ہوئے۔ مولا اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے صدقے سے معاف فرماتے ہوئے ہمارے روزے کو اپنی بارگاہ میں مقبول و منظور فرما۔ آمین۔ الہ العالمین، یہ رمضان ہمیں چھوڑ کے جا رہا ہے، حالانکہ کائنات اس رمضان کے وسیلے سے ہم لوگوں کے حال پہ رحم و کرم فرما۔ آئندہ ہر سال اسی طرح ہمیں رمضان مبارک کی سعادتیں، برکتیں نصیب فرما۔ آمین۔ ہمیں رمضان مبارک کا احترام کرنے کی توفیق عطا فرما۔ آمین۔ الہ العالمین، اس رمضان میں جتنے بھی مومنین نے روزے رکھے ہیں، تمام کو اپنی بارگاہ میں مقبول و منظور فرما۔ آمین۔ مولا کریم تمام کی خطائیں، لغزشیں اپنی بارگاہ میں معافی عطا فرما۔ مولا کریم ہم سب تیری بارگاہ سے معافی کے طلبگار ہیں، مولا کریم معافی عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ آمین۔ اللهم إني لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت۔ صلى الله تعالى على حبيبه سيدنا محمد وآله وصحبه أجمعين۔ برحمتك يا أرحم الراحمين۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ روزہ کھلیا کہ جا کونی؟ روزہ کھولو، روزہ کھولو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھو، آؤ بابا۔ میں اوئے، پکوڑے کھاسو۔ اے ساڑے راجہ ثقلین صاحب، ساڑے کیشیئر۔ جگہ ہے نا، اگے بھی۔ ماشاءاللہ، ماڑے پیر بھی آئے ہوئے ادھر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چوہدری یونس صاحب۔ ہاں مسیر جی، دوئے مسیر ماڑے نال بہی گئے ہو۔ ماڑی نہ فکر کرو، می جیڑی چیز چاہیے میں چائی گھنساں، بھاویں کسے نے منہ اگے ٹی وی ہے۔ پیرو کیا حال ہے؟ سسٹم دعا شروع کری دا۔ روزہ کھولیا نے؟ بچے تکنے شروع کیتے نے۔ بڑا اچھا ویو بنایا نیچے، بہت اچھی جگہ۔ مزہ آیا۔ ماسٹر پچھے ہیں جی؟ درزی اپر سرے رکھے تے بیٹھے ہوئے، پتہ نہیں کیاں۔ او ویو ہے منگلا قلعے نا۔ اتھا بٹے کونی۔ بٹے وی سے نال۔ مالا نا پٹھا کپی دیو۔ ٹھیک ہے، پھر کھائی سکنے ہو۔ میں تو کھانا پیا سموسا۔ ہاں بھائی عمر یار۔ راجہ شانی تے راجہ محسن، یعنی انہاں نا انتظام سی سارا کچھ، باقی انہاں نی ٹیم۔ حمزہ جیڑا ہے، پتہ نہیں کیاں منہ ادھر کری کنا، دسنا ہی نہیں۔ او بلیا۔ اے ساڑے مہمان جی، کوئی میں نہیں نہ جانا۔ اے بھی پتہ ہے چھترو رہنی۔ کیوں آخو جی؟ اے بندے ڈڈیال لینا۔ آمین۔ اے کیا ساڑے اپنے چوہدری یونس صاحب بیٹھے ہوئے، موڑا منڈوڑی والے۔ میزائل لئی ہے۔ پاپا، میزائل نہ مارو۔ ہاں جی، جو صاحب، ہن سناؤ۔ سر، صحت بھی میں جی کون فیڈ کوئی دلے ہوئی، کون دریا چھال مارو، دعا کو کیا بنا؟ نہ چھوڑا، مکی اے باؤ، افطاری نا مزہ آیا کوئی نہیں؟ بالکل جناب، بہت زبردست۔ زبردست سی۔ سوہنا موسم، ٹھنڈا۔ تے اگے نکے اے نہیں پتہ لگنا مری آئی گیا۔ جی؟ اے نہیں پتہ لگنا مری آئی گیا۔ ہاں، نہ، نہ، سردی جرسیاں لائی سے۔ ویسے چلو پر لے آ، ٹھنڈا۔ ٹھنڈا ہے۔ اپنے نال تے ٹھنڈا۔ ہاں، تو باقی چلو اللہ خیر کرے گا۔ ہاں، مسیر جی، کچھ کھادا نے؟ ماشاءاللہ جی۔ ٹنا ٹن۔ بہت سوہنا۔ ماشاءاللہ۔ او بھی ہونا نا، نماز ضروری ہے۔ کری سکنے نا جی، پہلے دوسرا ڈبہ نا چاہیے۔ ساڑے مولانا جنید جیدی صاحب جی۔ جماعت واسطے تیار۔ ہیلو، اوئے، جماعت کراسن۔ حافظ کراسن جماعت، حافظ ہوسن یار۔ اے اپنی اپنی پڑھنا ہے۔ ادھر جماعت ہونے لگی جی۔ الرحمن الرحیم۔ اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام۔ آمین۔ حينا ربنا بالسلام وادخلنا الجنة دار السلام۔ تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والاكرام برحمتك يا ارحم۔ یہ پتہ لگنا سی نا، ٹرنا پیا اتھے۔ ہیں؟ نالا نہیں ہے۔ آئے، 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 رب نہ آئے۔ اے مڑو کنارے پر آ۔ ہیں؟ اے تکو نا۔ ہاں جی، نماز شماز پڑھی گئی، الحمدللہ۔ حافظ صاحب اسیں جماعت کرائی، نماز ہوئی گئی، تے ویو تکی سکنے ہو کہ ہن شام نا ویو ڈیم اپر، دریا اپر، سوری، ڈیم نہیں، ہن دریا ہے۔ یہ کو تھوڑی تھلے کری۔ چل خیر۔ ٹھیک ویو اچھنا پیا تکو نا۔ ہن نہیرا وی ہے نا، پھر وی کولوں بندہ پچھانا جانا۔ یہ جڑا پیا وا کچرا، یعنی جڑی افطاری ہوئی، یہ گند ہوئی۔ پتہ نہیں نا شریف کس نے لایا ہے۔ جی۔ سب سے پہلے سکلین کھان لگانے تک ہی۔ بڑی مہربانی، سر کھاؤ۔ نہ، نہ، نہ۔ میں آخنا کہ سوری ویورز، تھوڑا نہیرا ہوئی گیا، کلیئر نہیں بندے دسنے پے، پر پھر میں کوشش کرنا ہے۔ کوئی غصہ ہی نہ کر جائے، میں کول لگا جا۔ وہ انتظامیہ چ ہے۔ نہ مارا کوئی گل نہیں۔ سن ہن۔ مکی گیا۔ میں تو ٹور نوایا۔ یہ گیا اتنی جلدی؟ محمد شفیق۔ عاقب سلطانی۔ زندہ باد۔ اتھا ایک بندہ سی، مچھے کا لگا گیا کھائی دا۔ نعمان۔ کیا حال ہے؟ یہ جنا کوئی اگے تکیا ہویا آیا وا؟ بتھیر دسو۔ نعمان سے کوئی تکیا تو کیا؟ بتھیر دسو۔ کیا حال ہے؟ کسے کول دسی اس کول بندہ۔ سچ کتھا چھپسن۔ محترم، کچھ لبھا؟ جی ہاں۔ کھانے پیو، کھانے پیو۔ جنید ایک پلیٹ نال ایکسٹرا رکھی ہوئی ہے۔ یہ شہزاد نہیں پے ہوئے۔ مڈی تھوڑی کاجی نہیں پڑنا۔ نہ میں کھاساں۔ ادھر تک نا۔ ماڑے تے رکھی ہوئی ہے، واہ، قسم اللہ، زندہ باد جنید، زندہ باد۔ اے انتظام سی جی، ادھر چاول شاول۔ اے دہیں۔ چل اے نا۔ دہیں، خان صاحب، دہیں۔ دہیں۔ تہاڑا ناں کیا ہوئے؟ عمیر۔ عمیر۔ اے عمیر ہے جی ساڑا۔ بلال بشیر نا سنگی۔ جی، جی۔ اچھا۔ چائے بھی۔ میں تو اچھا سوٹا ہن لایا سی۔ اچھا، فلم بنانا ہے تو آ، تو کھا، تو لگا شروع کر۔ یہ دسو، محسن کدھر گیا؟ محسن گیا ہے جی۔ محسن نا آخری انٹرویو کی نام، اس کو اجازت کی نام۔ اے جوان دو ترے بن بیٹھے ہوئے کھانے پہ، یعنی کہ بک بیٹھے ہوئے۔ اے انتظامیہ سن ساڑے جی، ترے چار مڑے۔ محسن کدھر گیا؟ اے اج نی افطاری ساڑے راجہ محسن صاحب ہن، انہاں نی طرفوں سی۔ اے بزی ہن تھوڑے۔ سوری حافظ جی۔ کوئی بات نہیں۔ میں آخری۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ اللہ میکی یہ باقی انہاں اجازت ہے، تساں نی طرفوں افطاری سی جی، بہت شکریہ، بہت مہربانی۔ مزہ آیا۔ نہ، مزہ آیا صحیح سیریس اساں کی، کیونکہ اساں جڑا نا، میں جدوں نا روزے شروع ہوئے تو میں آنا سا کدوں ڈیم پر ساڑی افطاری ہوسی۔ اور تاں کوئی اتفاق نال آخری روزے مجھے پر ہوئی گئی۔ اتفاق بنی گیا۔ مہربانی جی۔ تے بہت شکریہ، بہت مہربانی تساں نے جڑا میکی مدعو کیتا نے۔ انشاءاللہ ملنے ہاں اگلی افطاری پر کوئی یا اگلے سال۔ جلا چلو، جلا اللہ کی منظور ہویا۔ کوئی جوان ادھر بھی دو بیٹھے ہوئے کھانے پہ۔ آئی جاؤ، آئی جاؤ۔ اوہ اپنی مڈے دوئے۔ بسم اللہ۔ ہاں جی۔ نعمان صاحب۔ کیا حال ہے؟ الحمدللہ، بڑے دور بیٹھے ہو۔ اساں سوری سائیڈ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ صحیح ہے، لگے رہو۔ ہن اساں ویور نکلن گئے اتھوں، عوام ساری آدھا کھائی پی، کچھ نکلی گئی تے کچھ نکلنے پئے۔ تکی کرو کہ نہیرا پئی گیا فل۔ اے گھر ترے چار ہن۔ اے جناب بگھاما نے گھر دسنے پئے، ترے لائٹاں دسنیاں، گھر تے کافی ہوسن، پر ترے کوئی سامنے لائٹاں آئیاں۔ اے اپنا پچھے آئی گیا جناب چھترو۔ او خادم آباد دسنا پیا، کیا آخنے، کنچور پنچور۔ اے چھترو ہے جناب۔ اے ٹکیلے نے گھر، اے راجے نے گھر۔ اے اگے جناب خالی نکا آیا تے اے اگے آئی گیا، موہری ساڑی آئی گئی۔ ساڑے چودھریاں نے گھر تے اے ادھر پھری جاؤ، اے بلیترے نے گھر ہے جناب۔ اتھوں ایک ہور سے ویو کرا، منگلا نا ویو دسنا پیا جی۔ اے بٹھارا ہے۔ اے لائٹاں، ترے لائٹاں بٹھارا نیاں جی، اتھا نال پار سامنے منگلا بھی ہے۔ بندے نکلی گئے تے میں بھی نکلنا، ماڑی سواری کدھر گئی اس کی لوٹ۔ بسم اللہ، سواری ماڑی آئی گئی۔ کھائی پی تے واپس آئی گئے اپنی دکاناں پر۔ شفیق بھی بیٹھا ہوا، وقار وکی بھی بیٹھا ہوا۔ ایوری ون۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، آج بہت سوہنا ہے، خوبصورت نظارہ تھا۔ مزہ آیا؟ یہاں پہ بہت، بہت زیادہ۔ اللہ پاک نصیب کرے نے، قبول کرے نے۔ آمین، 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 ماشاءاللہ۔ ہاں جی ویورز، اج نا ولاگ وی تساں تکیا ہوسی تے امید کرنا ہے کہ تساں کی چنگا لگا ہوسی۔ اگر چنگا لگا تے پلیز لائک شیئر کرے آئے تے نال جڑا کوئی نواں آیا سبسکرائب بھی کرے آئے۔ تاں ہن میں کھائی پی رہیا جی، ٹیکا لائی رہیا، تاں ہن نمازاں نا ٹائم ہونا پیا، تاں اج عبادت آلا دیہاڑا آیا، عبادت آلی رات آئی گئی ہن، تاں ہن جاساں مسجد وچ، تاں میکی دیو ہن اجازت، کل انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں، بشرط زندگی۔ دعاواں چ میکی یاد رکھیا ہے، تاں اپنا بہت بہت خیال رکھیا ہے، اللہ سوہنے نے حوالہ ہے، خدا حافظ۔